ناصر گولاچي ۾ گذريل 24 ڪلاڪن کان هلندڙ برسات تباهي مچائي ڇڏي آهي، شهر جا 6 وارڊ ۽ 14 يونين ڪائونسلون مڪمل پاڻي هيٺ آهن. وڌيڪ وڊيو لنڪ تي اسان سان گڏ موجود آهي ڌرتي ٽي وي جو رپورٽر عيدن زنپور. جي عيدن آگاهه ڪجو. جي ته ناظرين هن وقت آئون موجود آهيان government boys high secondary school وٽ ۽ هي وارڊ نمبر 3 گولاچي تعلقي ۾ اچي ٿو. آئون توهان کي ٻڌائيندو هلان ته گذريل 24 ڪلاڪن کان جيڪي برسات آهي تي گولاڙچي تعلقي ۾ تباهي مچائي ڇڏي آهي. هتي 100 کان وڌيڪ گهر ڊهي پٽ ٿي ويا آهن. ڪافي جيڪي واهه آهن، جيڪي سم نالا آهن انهن ۾ گهارا لڳڻ جي ڪري جيڪي هن ڳوٺن ۾ پاڻي داخل ٿي چڪو آهي. ماڻهو بي يارو مددگار بيٺل آهن. منهنجو ڪئميرا مين توهان کي ڏيکاري سگهي ته هن وقت آئون government boys high secondary school جو گرائونڊ ۾ بيٺل آهيان جيڪو هن وقت مڪمل پاڻي جي هيٺ اچي چڪو آهي. هتي ڊي سي بدين طرفان اهو اعلان ڪيو ويو ته 3 ڏينهن اسڪولي جيڪو اسڪول بند رهندا پر انهن جو جيڪو اسٽاف آهي جيڪو عملو آهي اهو حاضر رهندو ۽ ٻار جيڪي آهن ته اسڪول ڪونه ايندا پر هن وقت ڏسي سگهي ٿو گذريل 24 ڪلاڪ کان هلندڙ برسات جتي تباهي مچائي آهي هي اسڪول جو جيڪو گرائونڊ آهي هن وقت مڪمل برسات جي پاڻي اچي چڪو آهي ۽ هتي جي جيڪي انتظاميا آهي اڃا هن پاڻي نيڪال ڪرڻ لاء ڪي به اهڙا اپاء جيڪي آهن سي نه ورتا آهن ۽ ان حوالي سان توهان کي ٻڌائيندو هلان ته گولاچي تعلقي جون جيڪي 14 يونين ڪائونسلون آهن اهي مڪمل هن وقت پاڻي جي هيٺ آهن جيئن يونين ڪائونسل ڪنجاري جو ڳوٺ بادل چانڊيو، يوسف زينپور، ڳوٺ الانو جلالاڻي، ڳوٺ ويرو ڪولهي اهي به مڪمل پاڻي جي هيٺ آهن ۽ مختلف ڳوٺن ۾ هن وقت 100 کان وڌيڪ جيڪي آهن سي گهر ڊهي پٽ ٿي پيا آهن انهي جي ڪري جيڪو آهي سو تمام گهڻا جيڪو آهن سي جيڪي ماڻهو آهن انهن سان مسئلا پيش اچن پيا پر هن وقت ڏٺو وڃي ته جيڪي چونڊيل نمائندا آهن جا ڊي سي بدين آهي جا تعلقي انتظاميا ڪٿي به نظر نه پئي اچي ماڻهو پنهنجي مدد پاڻ تحت جيڪو آهن سي محفوظ هنڌن ڏانهن منتقل ٿين ٿا.